مسجد اقرا خاطر اس تمام مسلمان اپیل کرن یوت محترم و مکرم صدر ضلع بانڈی پورہ یم تہ اپیل کرن اور یوت محترم سناولا صاحب یا نسبل گو یور تھی وچوک ویڈیو وس اندر یک جائے افراد تھی نظر گھن مے اند پت افراد یمو مسجد خاطر یہ زمین ٹکر مل ہینچ کوشش کر آج انتہائی زیادہ رقم بقایات آج انتہائی زیادہ رقم بقایات اگر یم کمزور گئی مسجد تعمیر کرنس اندر اگر یم کمزور گئی ممکن تم ساتن ما کرن یہ شکایت کہ اس کر پنو مسلمان بھائیو مدد کی میانو عزیزو میانو شفیقو تو بوزن والو تھی اللہ تعالیٰ نوازمت یم سانی ماج کور ویڈیو وچن یم سانی ماج کور سن اپیل بوزن تم تن تعاون کرن کوشش اکاؤنٹ نمبر دت اگر نا اکاؤنٹس مزم سوزو فون نمبر تھی دت یمن نمبر پہ کرو رابط اور یم نمبر پہ سوزو پن مال محبوب ترین مال اللہ تعالیٰ سند رضا خاطر یہ چھو تیس ہندس بتس دین کی بلکہ یہ رب سند رضا خاطر دین اگر تھی پن مال رب سند رضا خاطر دتو تھی سری کامیاب تہد دین رت تہد خرچاون رت پن محبوب ترین مال دیو اللہ تعالیٰ سند وتہ مز رب کرو تھی دن دگنی رات چگنی ترقیاتا چاہے کھانا اسلام آباد چاہے کھانا شپین یا کلگام چاہے پلوام چاہے بارہمولہ یا کپوار چاہے گاندربل سری نگر یا بانڈی پور یم تھی اضلاعن مزن بہت چھو اگر تھی پن تعاون تو پن محبوب ترین مال یم مسجد خاطر سوزو اکاؤنٹ نمبر دت ویڈیو وس اندر یت اکاؤنٹ نمبرس پہ سوزو تھی پن مال پن گھر اچھو تھی تشریف فرما پنہ گھر اچھو تھی کام کر مگر تہذ کام کپ کر برکت رب کائنات تہ تر فکری کی تہ کپ سوز رب ذوالجلال تہ تر فکری کی تاز رب فرما ان تنصر اللہ ینصر کم اگر تھی ربس مددگار ثابت گو رب بنو تہ مددگار تپر کرو برکت رب کائنات یپر انسانس وہم و گمانی آس ومن یتق اللہ یجعل له مخرجا ویرزقه من حیث لا یحتسب اللہ تعالی رزق متقی سوزان تپر یپر امس وہم و گمان آسان کی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین نبینا محمد وعلى آله واصحابه اجمعین ومن تبعهم باحسان الى یوم الدین اما بعد یقول اللہ سبحانہ وتعالی فی محکم تنزیل بعد اعوذ باللہ من الشیطان الرجیم انما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وقال النبي صلى الله عليه وسلم من بنى لله بيتا بنى الله له بيتا في الجنة او كما قال عليه الصلاة والسلام اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى آل ابراهيم انك حميد مجيد اللهم علمنا بما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم ربنا تقبل منا انك انت السميع العليم واجب الاحترام صدر ضلع بانڈی پورہ محترم و مکرم حافظ غلام محمد کریمی صاحب حفظہ اللہ صدر تحصیل محترم ثناءاللہ صاحب حفظہ اللہ و دیگر اراکین و زعماء و رضاکاران حضرات اللہ تعالیٰ کن بے شمار حمد و ثنا یم اللہ سبحانہ و تعالیٰ آز یت جائے اس پانون یکوٹے جمع کر درود و سلام اسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ یمو یت امت اسلامی دین اسلام واتن محترم ناظرین کرام تھی سری چھو یہ ویڈیو سماعت کرن تھی سری چھو یہ ویڈیو وچن یہ ویڈیو تہ تمام ہند خاطر کہ آز ڈسٹرک بانڈی پورہس اندر مسجد اقرچ تعمیر سپدن واجن انشاء اللہ یم خاطر سانو عزیزو یم خاطر سانو یمو نوجوانو انتہائی زیادہ انتھک محنت انجام دت یت پائی تکمیلس وتم کہ یمو کر آز ام خاطر جائے منتخب آز مسجد اقرا ہلال آباد نسبل سمبل اندر مسجد تعمیر کرن انشاء اللہ تعمیر کر بانڈی پورہ یہ اللہ تعالیٰ سن فضل و کرم مگر یہ بانڈی پورہ ڈسٹرک ات پہ تھی تمام ناظرین معلوم چھو بانڈی پورہ ڈسٹرکس اندر افرادی لحاظ مالی لحاظ اپر چھ کمزور پنن پان لبن مگر ات سلسلس اندر چھ تمام تہ سامعین گزارش تمام تہ ناظرین گزارش
یس یہ مسجد اقرا یہ تہند تعاون انتہائی زیادہ ضرورت فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموک من بنا للہ مسجد یم اللہ تعالیٰ سن خطر مسجد تعمیر کر بنا اللہ لہو بیتن فی الجنہ اللہ تعالیٰ تم سن خطر جنتس مزن گھر تعمیر کران آج ہلال آباد نسبل کیو یمو غیور نوجوانو امی اللہ تعالیٰ سن گھر خطر یہ زمین ٹکر مل ہتم یم زمین ٹکر تھی مشاہدہ کران چو یہ زمین ٹکر باغ یت میو تیت پھل مگر یمو دب کہ اس کرو پھل قربان اس کرو کل قربان مگر یت علاقس اندر گھس آسن اللہ تعالیٰ سن گھر اخ تعمیر اس توحید و سنت پہ مبنی مرکز بن ان شاء اللہ اس یم تمام علاقہ خاطر اس یم تمام ڈسٹرک خاطر ان شاء اللہ مرکزی حیثیت تھی ان ولس وقت اندر مگر یم سری تہ ڈسٹرک گاندربل سوری تہ ناظرین تہ وچن والن کہ تھی کر کرو یت مسجد شریفس تعاون کور الحمد للہ واریہ تعاون اس یہ زمین ٹکر اس مل ہت یت زمین ٹکر انتہائی زیادہ قیمت گھن یہ قیمت ادا کرنے خاطر کمزور پن پان لبان ام خاطر اس تہ مسلمان پہ تھی غیور تہ اللہ تعالیٰ دیتمت توحید و سنت تہ اللہ تعالیٰ دیتمت ایمان راسخ اور سہ ایمان منہوج نظر تھوت اگر تھی پنہ گھر ثو چاہے کھانا اسلام آباد چاہے کھانا شپین یا کلگام چاہے پلوام چاہے بارہمولہ یا کپوار چاہے گاندربل سری نگر یا بانڈی پور یم تھی اضلاعن مزن بہت اگر تھی پن تعاون تو پن محبوب ترین مال یم مسجد خاطر سوزو اکاؤنٹ نمبر دت ویڈیوس اندر یت اکاؤنٹ نمبرس پہ سوزو تھی پن مال پنہ گھر ثو تھی تشریف فرما پنہ گھر ثو تھی کام کر مگر تہذ کام کپ کر برکت رب کائنات تہ تر فکری کی تہ کپ سوز رب ذوالجلال تہ تر فکری کی تاز رب فرما ان تنصر اللہ ینصر کم اگر تھی ربس مددگار ثابت گو رب بنو تہ مددگار تپ کر برکت رب کائنات یپر انسانس وہم گمانی آس ومن یتق اللہ یجعل له مخرجا ویرزقه من حیث لا یحتسب اللہ تعالی رزق متقی سوزان تپ یپر امس وہم گمان آسان کی آج مسجد اقرا خاطر اس تہ تمام مسلمان اپیل کران یوت اس محترم و مکرم صدر ضلع بانڈی پورہ یم تہوی اپیل کران اور یوت محترم سناولہ صاحب یا یم نسبل گیور تھی وچو ویڈیوس اندر یم اس یک جائے افراد تہ نظر گھن مے اند پت افراد یمو یہ مسجد خاطر یہ زمین ٹکر مل ہن کوشش کر آج انتہائی زیادہ رقم بقایات آج انتہائی زیادہ رقم بقایات اگر یم کمزور گئی یہ مسجد تعمیر کرنس اندر اگر یم کمزور گئی ممکن تم سات ما کرن یہ شکایت کہ اس کور پنو مسلمان بھائیو مدد کی میانو عزیزو میانو شفیقو تو بوزن والو تھی اللہ تعالیٰ نوازمت یم سان ماجہ کور یہ ویڈیو وچن یم سان ماجہ کور یہ سن اپیل بوزن تم تران تعاون کرنے کوشش اکاؤنٹ نمبر دت اگر نا اکاؤنٹس مز سوزو فون نمبر تیت یمن نمبر پہ کرو رابط اور یمن نمبر پہ سوزو پن مال محبوب ترین مال اللہ تعالیٰ سند رضا خاطر یہ چھو تھی کنس بتس دین کی بلکہ یہ رب سند رضا خاطر دن اگر تہ پن مال رب سند رضا خاطر دتو تھی سری کامیاب تہد دن رت تہد خرچاون رت پن محبوب ترین مال دیو اللہ تعالیٰ سن وت مز رب کرو تہ دن دگنی رات چگنی ترقی عطا یم تھی وچان رضاکار یت جائے یم ونکس اطراف و اکنابن پہ گھت یہ زمین ٹکر مل ہن کوشش کر فی الحال زمین مل ہن فی الحال زمین خطر تقدو گسان ام پتہ یتھی مسجد کام لاگو ان شاء اللہ مے پور امید ان شاء اللہ تم سات تہ روزو نو تھی پت تھی کرو یت مسجد شریفس مدد مسجد شریفس نا مسجد اقرا اس زن ہلال آباد نسبل سمبلس اندر سمبل ڈسٹرک بانڈی پورہ سین بانڈی پورس مزن کی مساجد مگر یت علاقس مزن یہ گڈنچ مسجد تعمیر گھن توحید و سنت کی دعوت خاطر یہ ضرورت محسوس گسن کہ یت جائے گھس انتہائی اہم سٹیج تعمیر گھن اکس کنالس پہ بن مسجد ان شاء اللہ یہ بن بوڑ بار مرکز اخ یت گھس قرآن و سنت دعوت عام یت نیرن قرآن و سنت دائی یت نیرن قرآن و سنت علم بردار تاکہ تم کرن پتہ باقین اطرافن مزن تہ کوشش یم اللہ تعالیٰ سن گھر تعمیر کرنس رب کرو تہ تہ کامیاب اس تہ کرو کامیاب اس اکاؤنٹ نمبر یت ویڈیوس مزن تہ وچو یم فون نمبر تہ یت ویڈیوس مزن وچو یمن فون نمبرن تہ اکاؤنٹ نمبر پر سوزو پن محبوب ترین مال
اللہ تعالیٰ کر تہس مالس تہ برکت رب کرو تہ کامیاب و کامران یم سان ماج کور آن اگر تم تعاون کرن فکری ترک نمن کپر سوز یمن کپر کر برکت رب کائنات تہند ساری ہم تو غم ثل رائے رب ذل جلال یل تھی یت مسجد شریف مدد کرو اچھے کچھ اعتراف کہ تہ پن علاقن من تہ مساجد تھی تمہن تہ معاون تو مددگار ثبت گسان مگر اس سپدے ونکس تہس خدمت من حاضر یت من کافی زیادہ محنت ضرورت مسجد مسجد اقرا یہ تحت اشراف جمعیت اہل حدیث جموں و کشمیر اور ات سرپرستی تمے کرن انشاء اللہ سن قیادت تمن کرن رچ رب کائنات تمن تھین حفاظت من رب ذل جلال تم تھی مساجد تعمیر کرنس اندر انتھک محنت کرن نچ دہ کن نچ رات کن خالی رب سندس دعوت اندر خالی رب سندن کامن اندر تمن تر رچ رب کائنات تمن تر یت آن تک کرک رچ رب ذل جلال یمن مانن عزیزن یمن مانن جگرن یمن مانن گوبرن تر پروردگار حفاظت یم زن یم زن یم مسجد خاطر ونکس محنت دون انجام اللہ تعالیٰ تھین تھی سارے صحت و سلامت اس منتظر ان شاء اللہ تھی تمام ناظرین محترم ہند تھی سوزو پن محبوب ترین مال یمن اکاؤنٹن من مسجد اقرا کس ناوس پہ جو زن تحت اشراف جمعیت اہل حدیث جموں و کشمیر اللہ تعالیٰ کرین تھی سارے رسر عطا ھذا ما عندی وصلی اللہ تعالیٰ علی خیر خلق محمد وعلی آلہ واصحابہ اجمعین والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.